السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ کیسے ہیں آپ لوگ؟ میں امید کرتا ہوں آپ لوگ بہت اچھے سے ہوں گے ماشاءاللہ۔ میں رمضان شریف کے مہینے کی آپ کو خوب مبارکباد پیش کرتا ہوں۔ دوستو، اس مقدس مہینے کے 2 روزے ہو چکے ہیں الحمدللہ۔ اللہ پاک ہم کو اسی طریقے سے اس مہینے کے مکمل روزے رکھنے کی توفیق عطا فرمائے اور اس مہینے کی برکتوں سے ہم سبھی کو مالا مال فرمائے۔ دوستو، آج کی اس ویڈیو میں انشاءاللہ ہم آپ سے بات کرنے والے ہیں رمضان المبارک کے پہلے عشرے کے بارے میں۔ رمضان شریف کے اندر 3 عشرے ہوا کرتے ہیں، مطلب جو شروع کے 10 دن ہوا کرتے ہیں وہ پہلا عشرہ ہوتا ہے، جو بیچ کے 10 دن ہوتے ہیں وہ دوسرا عشرہ ہوتا ہے، اور جو آخر کے 10 دن ہوا کرتے ہیں وہ تیسرا عشرہ ہوتا ہے۔ پہلا عشرہ اس کا نام ہے رحمت، دوسرا عشرہ جو بیچ کے 10 دن ہوتے ہیں اس کا نام ہے مغفرت، تیسرا عشرہ جہنم سے چھٹکارا یعنی کہ نجات کا۔ تو آپ اسی بات سے اندازہ لگائیں کہ الحمدللہ آپ ہم سب پہلے عشرے کی برکتوں سے خوب مالا مال ہو رہے ہیں، اور اس پہلے عشرے میں آپ لوگ رحمت کے عشرے میں جتنی جائز دعائیں کر لیں اتنا ہی آپ رب کی رحمت کی بارشوں میں نہائیں گے، مالا مال ہو جائیں گے، اور الحمدللہ اس مہینے کی برکتوں سے مالا مال ہوتے نظر آئیں گے۔ تو دوستو، آج میں آپ کو انشاءاللہ، آج جمعرات کا دن ہے اور 2 روزے ہو چکے ہیں۔ جمعرات کا دن اتنی افضل رکھتا ہے کہ پہلے عشرے میں یہ جمعرات کا دن پڑ رہا ہے الحمدللہ۔ اگر آپ آج ایک دعا ایسی سن لیجئے جس دعا کے بارے میں فضیلت یہ آتی ہے، اگر کوئی انسان اس دعا کو تہہ دل سے سن لیتا ہے، افطار سے پہلے آپ جو کھانے پینے کا سامان آپ کے سامنے ہوتا ہے، آپ اس پر اس دعا کو پڑھ دیجئے اور اپنے گھر کے گزرے ہوئے لوگوں کی روح کو بخش دیجئے۔ تو دوستو، دعا کیا ہے؟ دعا یہ ہے کہ درود تاج اور اسی کے ساتھ چاروں قل کی تلاوت۔ چاروں قل نمبر 1 سورہ کافرون یعنی قل یا ایھا الکافرون، نمبر 2 سورہ اخلاص یعنی قل ھو اللہ احد، نمبر 3 سورہ فلق یعنی قل اعوذ برب الفلق، نمبر 4 یعنی کہ نمبر 4 قل اعوذ برب الناس ملک الناس۔ اسی طریقے سے آپ کو درود تاج کی بھی تلاوت سننی ہے اور چاروں قل شریف کی تلاوت بھی سننی ہے، اور جو بھی کھانا پانی آپ کے سامنے رکھا ہے اس پر آپ پڑھ دیجئے اور دعا کیجئے اللہ کی بارگاہ میں۔ اللہ تبارک و تعالیٰ پہلے عشرے کی برکتوں سے ہم سبھی کو مالا مال فرمائے۔ اللہ کریم ہم سب کی جملہ پریشانیاں دور فرمائے، ہمیں جو بیمار ہیں انہیں شفائے کلی عطا فرمائے، ہم سب کے جائز مقاصد میں کامیابی کامرانی عطا فرمائے۔ رب قدیر ہم سب کی غیب سے امداد فرمائے۔ رب قدیر جو غریب ہیں، محتاج ہیں، مسکین ہیں، پروردگار عالم انہیں اس مہینے کی خوشیوں سے خوب مالا مال فرمائے۔ اللہ کریم ان کی غیب سے امداد فرمائے۔ تو دوستو، آپ سنیں گے آپ کو ثواب ملے گا، اور آپ کے گھر، مکان، دکان، کاروبار میں خیر و برکت ہوگی، جو پریشانی ہوگی ختم ہو جائے گی۔ گھر کی تنگ دستی، نحوست، رزق کی تنگی، مال و دولت کی تنگی، پیسے کی تنگی، اگر کوئی غریبی ہے، نحوست ہے، پریشانی ہے یا بیماریاں زیادہ ہیں، انشاءاللہ سب ختم ہو جائیں گی، سب دور ہوتی نظر آئیں گی۔ تو آئیے آپ ہم سب انہی تمام فضیلتوں کے ساتھ، انہی الفاظ کے ساتھ سن لیتے ہیں اسی دعا کی تلاوت کو، اور پہلے عشرے کی برکتوں سے مالا مال ہو جائیں، اور اس چینل کو دل سے سبسکرائب کر لیں تاکہ آپ کو پورے مہینہ اچھی نالج ملتی رہے، اور اس صدقہ جاریہ سمجھ کر اس ویڈیو کو زیادہ سے زیادہ شیئر کیجئے۔ اب سن لیجئے اسی دعا کی تلاوت۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم، دافع البلاء والبواء والقاط والمرض والألم، اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم، سيد العرب والعجم، اسمه مقدس معتر مطهر منور في البيت والحرم، شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى بصائر الظلم، جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم، والله عاصمه وجبريل عليه السلام خادمه، والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين، مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده، سيد المرسلين
خاتم النبيين شفيع المذنبين أنيس الغالبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جمالي بلغ العلا بكمالي كشف الدجى بجمالي حسنت جميع خصالي صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والبواء والقاط والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معتر مطهر منور في الغيط والحرم شمس الضحى بدر الدجى صدى العلا نور الغدى كاف الورى بصواعد الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل عليه السلام خادمه والبراق مركبه والمعراج سفره سدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغالبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جمالي بلغ العلا بكمالي كشف الدجى بجمالي حسنت جميع خصالي صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق
ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمراج والبراق والألم دافع البلاء والبغاء والقاطع والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معتر مطهر منظر في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل عليه السلام خادمه والبراق مركبه والمعراج سفره والسدرة المنتهى مقامه مقام قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغالبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين سابق قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله ولغى العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما كثيرا كثيرا اللهم
اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والبواء والقاطع والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معتر مطهر منظر في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى مصباح الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل عليه السلام خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه مقام قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس العالمين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين سابق قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله ولغى العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما كثيرا كثيرا اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والبواء والقاطع والمرض والألم اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم سيد العرب والعجم اسمه مقدس معتر مطهر منور في البيت والحرم شمس الضحى بدر الدجى صدر العلا نور الهدى كاف الورى بصواع الظلم جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم والله عاصمه وجبريل عليه السلام خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقام قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجوده سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغاربين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء واليتامى والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا إلى الله تعالى في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين والمغربين جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله
نور من نور الله يا أيها المشتاقون بنور جمالي بلغ العلا بكمالي كشف الدجى بجمالي حسنت جميع خصالي صلوا عليه وآله وأصحابه وسلموا تسليما كثيرا كثيرا.